بابا. اڙي ڌڻي مان منهن ڪارو پٽن جو توهان مان تڙجي ويو آهيان. توهان ته مون کي خوار ڪري ڇڏيو. جنهن گهٽيء ۾ وڃان توهان جون شڪايتون. چڱا مٺا لڳا پيا آهيو، ڪو ڪمائي وڃي کائو، مون کي به کارايو. ايڏي شرافت نه ڏيکار، مون کي سڀ خبر آهي. سڄي عمر امان جي هٿ ۾ دادا آهيو. ان ڏينهن هن گنهگار اکين سان ڏٺم، اکين سان. قسم آ باقيراني کي. هاڻي بس ڪر، اها ته ويچاري خيرات وٺڻ آئي هئي. اڇا خيرات وٺڻ؟ ان ڏينهن ان کي خيرات به ڏيڻ ويو آهين ان جي کاتي. اڙي ڇورو، اها خبر توهان کي ڪٿان پئي؟ پيء تي ٿا شڪ ڪيو. هي ته توهان کي پنهنجو پٽ چوندي به شرم ٿو اچي. ها ڀاء، تون اڃا وڃي غسل ڪر، جڏهن 7 سران ڪرن. ها ڀاء، اهي به پڪيون سڌيون، پڪيون سڌيون. ناراض نه ٿي، ڀلي ڪنهن مولوي کان پڇا ڪر. اڙي شرم ڪونه ٿو اچيو، بابا جي بيعزتي ٿا ڪيو. ڪيڏا ٻئي ڏنڊا لڳا پيا آهيو، وڃي ڪمايو. موت اٿئي نه، تون چيو ته اسان ڪمايون، ماڻهو اسان کي جوتا ٿو ڪن، پيء ويٺو اٿن گهر ۾، اهو ڪو ٿو ڪمائي، اسان ڪمايون. اڙي نڀاڳا، تون وري پيء سان ئي نٿو ڳالهائين. اڙي ڇوڪرا، او بابا ري.